صابر صدقہ ناں اپݨے دا، او لنگھ آویں وقت مرݨ دے۔ میݙے مرݨ دے بعد جنازے وچ میݙا مدنی توں لنگھ آویں، کرم کماویں۔ ہوسی روح جسمانی تانگھ دے وچ، تاج حاتمی ہر دی پاویں، او کرم کماویں۔ احسان منیساں او محشر تئیں، ایہو میں تے قرض چڑھاویں، کرم کماویں۔ پر فیض میݙی ٹھر قبر پوسی، او چھڑا کفن کچا ہتھ لاویں، او کرم کماویں۔ او نمی آہدا درد ونڈاؤ۔ شاکر شجاع آبادی بند لکھدا ہے، جݙاں کہ دنیا فانی توں کوچ کریندا ہے، اپݨے دوستاں، سڄݨاں، وارثاں کوں کیڑھی التجا کریندا ہے؟ او نمی آہدا درد ونڈاؤ میݙے۔ او نمی آہدا درد او ونڈاؤ میݙے، نہ درداں دا کوئی حال گھنو۔ ہک نکی جئی سئیں تکلیف ݙینا، پردیسی دی سݨ ڳالھ گھنو۔ متاں سمجھو کئی شے چئی ویندا اے، کر کپڑیاں دی پڑتال گھنو۔ ہتھ نال روانہ کر شاکر، سئیں سوکھا وطن سنبھال گھنو۔ جدوں دن حشر دے سوال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ اوئے حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ او جدوں دن حشر دے، ہوئے جدوں دن حشر دے سوال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ امت نوں بخشاوݨ لئی خدا دے سامݨے، امت نوں بخشاوݨ لئی خدا دے سامݨے، سیداں دے سوہݨے سوہݨے، سیداں دے سوہݨے سوہݨے ٻال ہوݨ گے۔ اے حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ او منگواون جوڑے جنت وچوں۔ منگواون جوڑے او جنت وچوں، محبوب دی آل کوں چھکدی ہے۔ لجپال دا کم ہے لجپال، رحمت لجپال کوں چھکدی ہے۔ او جئیں ٻال دی او انگل نبی پکڑے، جیویں مولا ٻال کوں چھکدی ہے۔ ہووے عامر کعبے دی تے اذان بلال کوں چھکدی۔ اڳے اڳے حضرت بلال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ امت نوں بخشاوݨ لئی خدا دے سامݨے، امت نوں بخشاوݨ لئی خدا دے سامݨے، سیداں دے سوہݨے سوہݨے، سیداں دے سوہݨے سوہݨے ٻال ہوݨ گے، حامی ساݙے آمنہ دے لال ہوݨ گے۔ او ساݙا پیار کوئی اڄ دا پیار نہیں۔ او ساݙا پیار کوئی اڄ دا پیار نہیں۔ او پیار نہیں، ہے ازلی پیار اساں تیرے ہیں۔ اساں کل وی سئیاں اساں تیݙے۔ او ساݙے اڄ وی بوسہ کاپݨ ڳئے، تیݙا در دربار اساں تیݙے ہیں۔ ہݨ سبقت بھاویں کوجھے ہیں، او توڑے ہیں بدکار اساں تیݙے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ ماشاءاللہ، مجمع تاں وݙا سارا بݨ ڳئے۔ ذوق محبت نال نعرہ سݨاؤ، پتہ لڳے علاقے دے وچ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت مصطفیٰ، شان اہل بیت وچ ݙو شعر پڑھ کے حاضری ختم۔ او لجپال گھراݨا ہے، او لجپال گھراݨا ہے، او لجپال گھراݨا ہے، او لجپال گھراݨا ہے۔ دوزخ نی ونڄ سڳدا، توں من گھن، من گھن، من گھن۔ جیڑھا سائیں دا دیوانہ ہے، سائیں دا دیوانہ ہے۔ راہب نہ تھی مونجھا، نال تیݙے میں ویندا۔ ونڄ کے اپݨے انہاں کولوں پتر میں ست گھن ݙیندا۔ تقدیراں لکھا گھندے، توں من گھن، من گھن، من گھن۔ حسنین دا نانا ہے، او حسنین دا نانا ہے۔ میرے امام عالی مقام، کربلا دی دھرتی تے تیرے لائے نماز کہیں نی بھلائی۔ اپݨے پتر اکبر سئیں کوں فرمیندے، اٹھی اکبر پتر اذان سݨا۔ او اٹھی اکبر پتر اذان سݨا۔ اذان دی خاطر آئے ہاسے، ٹھر پوندن نین نماز دے وچ، فرمان دی خاطر آئے ہاں۔ احسان عظیم ہے او نانے دا، احسان دی خاطر آئے ہاسے۔ قرآن دے عامر وارث ہیں، او قرآن دی خاطر آئے ہاں۔ اکبر ݙیندا، اصغر ݙیندا، عون محمد ݙیندا۔ کربل دی اڄ دھرتی کوں میں ای آباد کریندا۔ اڄ ہی دنیا تے توں من گھن، من گھن، من گھن۔ فاسق کوں مٹاݨا ہے، او فاسق کوں مٹاݨا ہے۔ قبلہ میرے امام عالی مقام ول کیا فرمیندے، اٹھی اکبر پتر اذان سݨا۔ او اٹھی اکبر پتر اذان سݨا۔ اذان دے وارث نہیں مردے، او بھاویں خون دے وہے دریا پوون، ایمان دے وارث نہیں مردے۔ اٹھی حامد جان شہادت ݙے، ایں شان دے وارث نہیں مردے۔ کوئی ہݨ تاں یزید کوں ونڄ آکھے، او قرآن دے وارث نہیں مردے۔ عربی من ڳئے، عجمی من ڳئے، من ڳئے رومی شامی۔ عرشی فرشی حر ملک کیا اجمل کردے غلامی۔ پاکاں دا گھر گھر وچ توں من گھن، من گھن، من گھن۔ تھیندا ذکر روزانہ ہے، او تھیندا ذکر روزانہ ہے۔ میرے امام عالی مقام، آخری بند پیش کر رہے ہیں، آخری حاضری ختم کریندے پئے ہیں کہ میرے امام عالی مقام کربلا دی دھرتی تے تشریف فرما ہن۔ ہک سوہݨی شکل والا جوان آیا ہے، میرے امام نال مخاطب ہو کے پچھدا ہے تے کیا آہدا ہے؟ لجپالا کہیں مجبوری ہے۔ او لجپالا کہیں او مجبوری۔ آ چھوڑ مدینہ، نانے دا صحرا وچ دیرے لائی ٻہے۔ او ایجھے لال کوں گھر، ایجھے لال کوں گھر پرناویں ہا، تے جیندی ریت تے سیج بݨائی ٻیٹھے۔ کائنات دا آمر کم ڳئے نہیں، ہے سید صبر ݙکھائی وے۔ عربی من ڳئے، عجمی من ڳئے، او من ڳئے رومی شامی۔ عرش فرشی ہور ملک کیا، اجمل کردے غلامی۔ پاک دا گھر گھر وچ توں من گھن، من گھن، من گھن۔ تھیندا ذکر روزانہ ہے، او تھیندا ذکر روزانہ ہے۔ او لجپال گھرانہ ہے۔ ماشاءاللہ۔ شان اہل بیت وی سݨائے سے، نعت شریف وی سݨائی سے، اپݨی حاضری مکمل ہو ڳئی ماشاءاللہ۔ بڑے ذوق، محبت، پیار دے نال سݨے وے۔